اسلام عليڪم سرڪار توهان ڏسي سگهو ٿا هي جيڪا اڻ پڙهيا ماڻهن جا حال آهن مقصلن ڪي جيڪڏهن آئون اڻ پڙهيو ماڻهو آهيان ٺيڪ آ ۽ اڻ پڙهيو ماڻهو آهيان تڏهن هي ويگو گاڏي ۾ ڪتي کي کڻي نڪتو آهيان هن کي گهمائڻ لاء ۽ هي ڏسي سگهو ٿا توهان هي جيڪو آهي سو سنگت آ اچڻ وڃڻ واريون گاڏيون آهن پر اسان هن ڪتي جي اسان چاهيون ٿا ته ڪٿي به ڪنهن به ٻارڙي کي تعليم ڏيو هن کي سٺي تربيت ڏيو تاڪي جيڪا هي اسان پيا ڪيون اهو پنهنجو اولاد نه ڪري ۽ تربيت جيڪڏهن سٺي مليل هوندي ته پنهنجو اولاد به انشاء الله خوش رهندو ۽ الله پاڪ پاڻ کان سواء ڪنهن جا محتاج نه ڪري ۽ ظاهر سي بات آهي هاڻي پويان ويٺا ٿي ملازم آهن اسان گڏ ملازمت ڪندا آهن عزيز آهن سٺا معنيٰ قابل احترام آهن انهن کي ڊالي ۾ ويهاريو آهي ۽ ڪتي کي سيٺن اڳيان ويهاريو آهي ته هي اصل ۾ ڇا آهي ته ڪتي جي معنيٰ عزت انسان کان مٿي آهي ڇا جي ڪري ته چون ٿا ڪتو پڙهيل آ سمجهي ٿو هر شيء ان کي خبر پئي ٿي معنيٰ اسان جيڪا ملازم آهيون ته هو ڪا شيء ڪونه ٿا سمجهون ته معنيٰ ڪتو ايترو ڪجهه سمجهي سگهي ٿو ته منهنجي چوڻ جو مقصد اهو آهي ته تعليم ڏيو ۽ پنهنجي ٻارن کي ٻچن کي انهن کي پڙهايو تعليم ڏيو سٺي تربيت ڏيو ۽ سٺو جيڪو آهي سو اهو اڻ پڙهيا ماڻهن جا حال آهن هاڻي ڏسي مون سان گڏ اندر ويٺو آهي گاڏي ۾ هي هن جي لاء گاڏي اسپيشلي گهمڻ ڦرڻ واري گاڏي اٿئي هن ويگو ۾ چڙهندو آهي گهمندو آهي ڦرندو آهي اڳتي پوئتي ويندو آهي ۽ هن جي جيڪا پرسنل سيٺن جو معنيٰ لاڏلو ڪتو آهي جيڪو اڳيان ويٺو آهي ۽ ملازم پويان ملازم پويان ويٺا آهن هن جو هڪڙو مسلمان جو نالو آهي لالا پٺاڻن جو نالو ڪري چوندا آهن خاص ڪري پر جيڪڏهن اهو ئي حالت آهي وڌيڪ الله بهتر ڪندو الله سائين سڀني کي عزت ڏيندو آئون چاهيان ته پنهنجي ٻچن کي پڙهايو لکايو ۽ انهن کي تعليم ڏيو اهو توهان جي مهرباني ٿيندي هي توهان ڏسي سگهو ٿا تعليم نه هئڻ جي ڪري اسان اهو ڌڪا کائون ٿا پيا ۽ منهنجو ٿورو چوڻ جو چوڻ ۽ توهان جو گهڻو سمجهڻ ڏسي سگهو ٿا منهنجا عزيز آهن هو سامهون ٻاهر ويٺا آهن مهرباني.